وش اتکے پلیں چاروکاں، وشیں حالے زی ئیں بگندے شمئے دیما اے تامر گوستگاں۔ کماش پیرمردیں ناکو میار کہ ما دائم آئی ءِ اسکارگانی توار اشکتگاں، آئی ءِ پریات اشکتگاں کہ واجہ ہدائے کرا دست برزا کتگاں، دعا لوٹگا ایں۔ بیگواہیں مردمانی کہولاں ما دیستا، زی ما دیستگا، من نزاناں اے جاگہ تربت ءِ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیم ءَ، بلے انچیں سرکاری جاگہے ءَ کہ اودا ناکو میار وتی چک فتح جان کہ سالانی سال گار بوتا، زندانی بوتا، آزار جاہاں آزار سگگا بیتا، آئی ءَ گلائش کنگ ءَ و آئی ءِ اے پریات و آ پریاتانی واسطہ کہ ہمے پریات ہمے روچ ءِ واسطہ آئی ءَ چکر ءَ ودار کتا۔ اے ودارانی ساعت، اے روچ کہ ہر دمان، ہر ساعت ناکو میار یک اذیتے ءِ تہا، آئی ءِ چک زندان ءَ آزار سگگا بیتا، بلے ادا ناکو میار آزار سگگا بیتا۔ اے وشیں ساعت، اے وشیں مومنٹ شما ہم دیستگاں۔ ایشی چہ ابید دگہ یک تامرے دیما گوستگا کہ من نزاناں نی ہمے ناکو میار ءِ زہگیگیں یا آ دگہ کہولے کہ اودا یک زالبولے، یک ماتے وتی چکا را ہار گورا دئیگا ایں و چاپ و نازینک بیگا ایں، وشی بیگا ایں۔ مہروان، بلوچستان ءِ تہا بلوچ ءَ را لہتے انچیں رہبند زندگ بئیگ ءَ دئیگ بوتگاں زور کہ بلوچ دگہ نیما مجیڑی و بدبہتی ءَ اے وہدا بلوچستان انیگیں اے ہستیں دہر ءَ کہ گوزگا ایں، سیاسی حوالہ ءَ بلوچستان ءِ راجدپتر ءَ سنٹتریں دہر ہمیش ایں کہ انی گوزگا ایں۔ مشرف ءِ دار، ایوب ءِ زمانگ کہ ما ونتا، ضیاء الحق ءِ زمانگ ونتا، مشرف ءِ زمانگ ءِ کمکے یات مارا یاد آں و کمکے ونتگاں، اشکتگاں۔ بلوچستان سیاسی حوالہ چو سنٹ نہ بوتگ۔ مرچی بلوچستان سرجما سنٹ ایں۔ آئی سبب اش ایں کہ مرچی تہنا یک بلوچ ءَ را، بلوچ ماتے یا پتے ءَ را کہ آ 4 4 سال، 3 3 سال و 10 10 سال کہ گرے، آ وتی اذیت ءَ، وتی زہگ ءِ جتائی ءَ اوپار کنگ ءَ ایں، برداشت کنگ ءَ ایں و چاگرد بگندے آئی ءَ باز بریں اے شگان ءَ جنتیں کہ تو مپت ءَ ہدا وتی وہد ءَ زوال کنگ ءَ ئے، کوکار کنگ ءَ ئے، گریوگ ءَ ئے، تئی چک بارے کجا کشگ بیتا، دور دیگ بیتا، بلے ہما مات و پت ءَ، ہما گوہار ءَ شاباش ایں کہ وتی جہد ءَ را، جہد ءِ بیرک ءَ انگا برز کتا، وتی جہد ءَ کنگ ءَ ایں۔ اینچو دلپروشیاں پد آئی ءِ زہگ کہ واتر کئیت ایں، گڑا تہنا آئی ءَ را اے مارشت آئی ءِ دل ءِ تہا دئیگ بیتگ، تئی واستا ہمے گنجیں کہ تئی زہگ اتکا۔ اے مارشت ءِ ودی بئیگ مات و پتانی واستا یک نعمتے کہ آئی ءِ زہگ چہ زندان ءَ زندگ و سلامتی ءَ اتکا۔ بلے سیاسی حوالہ بلوچستان پمشکا اے عہد ءَ درستاں چہ گیش سنٹ ایں کہ آ مات ءِ، آ پت ءِ، آ کہول ءِ کہ آئی ءِ چک گار بوتا، آئی ءَ اے آزار سگتگاں، آئی ءِ کوکار، آئی ءِ لٹ، آئی ءِ برے برے آنسو گیس، برے برے چونیں بیہار سگتگاں، آئی واسطہ اے غنیمت اے، اے نعمت اے کہ آئی ءِ زہگ لوگ آتکا و زندگ ایں۔ آ ہم چونیں زہگے، آئی ءِ مینٹل حیثیت نی چی ایں، آ چاگرد ءَ را چی دات کن، اے دگہ جستاں۔ بلے آئی واسطہ مستریں و ہر مات و پت بلوچستان ءِ تہ ءَ ہر گوہار آئی ءَ را اے وشی نصیب بہ باتاں کہ آئی ءَ آ ہما ودار ءَ نشتہ وتی برات ءِ وتی زہگ ءِ آئی ءَ را نصیب بہ بات۔ بلے اے سیاسی پگرے، اے یک سیاسی موومنٹے، یک سیاسی جستے کہ اے زہگ چہ کجا آیگا ایں؟ ایشاں کئے آرگا ایں؟ ایشی ءَ چہ پد اے جستا مات کت نہ کن، پت کت نہ کن، گوہار کت نہ کن، بلے ہمے کہ سیاسی پگر ایں، تئی سیاسی سوچ ایں، سیاسی پگر ایں، تو بلوچستان ءَ سیاست کنگا ئے، اے تئی جست ایں۔ و بلوچستان اے وہدا گوستاں کہ ما پمشکا گوشگا آں سنٹتریں زمین ایں سیاسی حوالہ کہ ہما بلوچ ءَ چون وہد و قدیم ءَ مطلب 70 سال ایں، 70 سال ءَ گیش ایں سیاست بئیگا ایں، گڑا اے سیاست ءِ تہا یک لکیرے بیتا و اے لکیر ہراب نہ بیتا، اے دنیا ہر کجا بی۔ مطلب یک بلکیں وڑ وڑیں سیاست ءِ یا کہ جمہوری معاشرہانی اے یک شری ہمیش ایں کہ تئی کرا ورائٹی آف آئیڈیالوجی ہستاں۔ ترا اے گچین کنگ ءِ موہ رسی کہ تو یک مذہبی مردمے ءَ آئی ءِ نظریہ و لیکہ ءَ چہ متاثر بئے، آئی ءَ شر سمجھئے، یک سیکولر مردمے ءَ، یک قوم پرست یا یک مطلب آجوئی لوٹوکیں گلانی نیما روئے۔ اے ورائٹی، اے بیگ، اے پمشکا المی ءَ کہ تو تئی معاشرہ سنٹ مہ بی، پدا ڈکٹیٹرشپ نیما مروتے۔ بیت کن مرچی ہمے کہ ما اشاں آجوئیں گل گوشگ ءَ، باندا اے نقشہ، اے سسٹم چینج بیت، آ مستریں ڈکٹیٹر با۔ اے وڑ ہم بیت کن کہ اے نظام ءِ تہا ہمے کہ مرچی ما اشاں مذہبی مردم گوشگا ایں و ما گوشگا ایں کہ بلوچ یک مذہبی چاگردے نہ ایں، باندا روچ اے سیاسی سنٹی یک انچیں چاگردے ودی بکن کہ بلوچ ءِ چک چک وتی درد ءِ ہما کم کنگ ءِ، وتی احساس ءِ، وتی ہما اندر ءِ ہما جستانی جواب ءَ تانا مذہبی گلانی کرا لوٹی، پمشکا مذہبی پارٹیانی نیما روت۔ گوستگیں روچ ءَ مطلب اے دو تامر من دیما گوستگ، یکے ناکو میار ءِ کہ وتی چک ءِ آیگ ءِ شادکامی ءَ گریوگا ایں و آئی ءَ را گلائش کنگ ءَ۔ دومی شال ءَ یک مذہبی گلی ءِ یک ورنانا اسکل جوڑ کنگ ءَ، آہاں ہنر سوج دئیگ ءَ، برے ہمے وڑ ءَ ایڈمیشن ءِ لہتے ٹیسٹ وغیرہ بیتگ اتاں۔ بلوچستان ءِ تہا آیوکیں وہداں بلوچستان ءِ انی کہ سیاسی گل استاں، اے پہ وتا، پہ وتی باندات ءِ واسطہ پہ انیگیں ہاموشی ءَ و بلیک میلنگ ءَ و کمپرومائزڈ ءَ وتی باندات ءَ انچو تہار کنگ ءَ آں کہ پدا اے گلہ کت نہ کناں کہ لاہور ءَ چہ مردم آرگ بیتا یا پلان دمگ ءِ ایم این اے و ایم پی اے یک انچیں مردمے کہ آئی ءَ میتگ ءِ مردم نہ زاناں، 100 مردم نہ زانت، دمگ ءِ اودا گچین کنگ بیتا۔ اے جست و بہ بی نا کہ اے ورنا آیگا آں، اے چہ کجا آیگا آں، اے کجا بیتگاں، ایشی ذمہ دار کئے؟ ہما جنگی منافع خور ءَ کہ غلط انفارمیشن ءِ بنیاد ءَ برتا، و پد دومی اے تاثر ءَ دئیگ ءَ کہ بچار بارے ایشی ءَ ہچ نہ کتگا، اے یل دا۔ آ مردم کہ برگ بیتگاں، آیانی ہما برگ ءِ لوجک پیداک کنگ ءِ واسطہ کہ آیاں چیزے کتا کہ جنگ بیگا آں، کشگ بیگا آں، یل دیگ نہ بیگا آں۔ ایشی ءَ کہ ہچ نہ کتا یل داتا۔ بلے اے جست کہ ایشی ءَ کہ ہچ نہ کتا، انچو وہدیں کجا بیتا؟ اے جست ودی نہ بیگا ایں، اے جست دیما نہ آیگا ایں۔ او زی ما ہمے مذہبی گل ءِ کہ نام ءَ گرگا ایں، کوئٹہ ءَ ایشی مراگشے کتگا۔ اے تران ءِ تہا وتی گوشگا ایں کہ اے ملک پلان کرنل ءِ نہ ایں، پلان وزیر ءِ نہ ایں، پلان ایشی ءِ نہ ایں، پلان آئی ءِ نہ ایں، اے ورنانی ایں۔ ہمے جست، مطلب، ما، مئے کرا ہمے پارلیمانی بلوچ قوم پرست سیاستدان یا بلوچستان تہا سیاست کنوک چنچو کمپرومائز نہ ایں، ادا چی زانگ بی کہ نی تہنا اشاں زی ٹیکہ مہ زرتیں، اشاں زی کمپرومائز مہ کتیں، اے تہنا وتی جند ءِ ہمے کہ پولیٹیکل فگر ایں، اشانی مستریں، وتی جند ءِ سیٹ ءِ واسطہ انچو کمپرومائز نہ بیتگا۔ و نی بدبہتی ایش انت کہ بلوچستان ءِ سجہیں اپوزیشن گل ہور ہم باں، یک روچے بلوچستان ءَ بند کت نہ کناں۔ تہنا شال بند بی و کمو آسو گیس و اے شلنگا باں، کمو جاور نہ گیگ باں، دگہ سرجمیں بلوچستان ءَ ہچ فرق نہ کپی۔ آئی وجہ ہمیش انت۔ و مرچی اگہ اے جست نہ باں کہ اے چک چہ کجا آیگا انت، تو و نہ منئے کہ بلوچستان تہا پہ زور مردم آوار جنگ بیگا انت، گڑا اے چک چہ کجا آیگا انت، اشاں برگا انت کئے؟ و انچو کمپرومائزڈ بیگ کہ اے جستانی کنگا ہم من کشیت یا اے جستانی کنگ ءِ واسطہ بھی باندا یک مردمے کہ کنت، ما آئی ءَ را ہمے گوشن کہ اے و اسکرپٹڈ ایں، ایشی ءَ و گوشگ بیتہ، ایشی ءَ را اے آزادی است ایں۔ گڑا تئی کرا کہ آزادی نیست ایں و تو ترا قوم پرست ئے و بلوچ نمائندہ کنے، ترا چی آ بہتر ایں، آئی ءَ کم از کم اے اختیار است ایں و انگا آیاں گوشگا ایں۔ و باندا روچ اگا آ اے گراؤنڈ ءَ گیت ایں، کور کنت ایں، پدا تو چی گوشے، اے آرگ بیتا؟ اے آرگ بیتا، اگا ایشی سرا دست ایر کنگ بیتا، تئی نالائکی وجہ۔ مرچی بلوچستان ءِ ہیومن رائٹ ایکٹیوسٹ، بلوچستان ءِ ہما کس کہ توارے چست کن، بلوچستان ءِ و بدبہتی ایش ایں کہ بلوچستان ءِ تہا ہم و انٹرنیشنلی ہم بلوچ ءِ توار سکاں، سکاں نزور ایں۔ دنیگتا ما برے برے مئے کرا مردم اے وڑ کناں نا، دو مردم تیاب دپا نندی یا وتی لوگا یا بیٹکی یا پرسی ننداں، پدا اے فیس بک ءَ پوسٹ دینت کہ فلاں شخصیت اور فلاں شخصیت نے آج علاقائی سماجی مسائل پر گفتگو کی۔ ہاں، گفتگو آک نہ بیتگا، اچانکی تو چار کپتگاں، ایشانی گفتگو ہم چونیں گفتگو باں زانگ باں یک سطح۔ انٹرنیشنلی ہم بلوچ ہمے وڑے۔ مطلب یک پریس کلبی ءَ رو، آلے بکاں، آلے پیساں دنت، او تو پروگرامے بکاں، پدا ایشی انٹرنیشنل وتن انچیں پجارے داں کہ انٹرنیشنل کمیونٹی ءَ یو این ءَ اے پروگرام گوشے کتا۔ اے مستریں جست ہمیش نا، اے کیس آں، ایشانی سرا ریسرچ پیپر نوشتہ کنگ بہ بی، اے کیس دیم آرگ بہ باں، اے برگ بہ باں، اے اسٹرانگ ایویڈنس آں کہ اے چک کجا چی اتکاں۔ انچو کہ بلوچستان ءِ تہا بلوچستان سیاسی حوالہ سنٹے، بلوچ توار انٹرنیشنلی ہم سنٹے۔ و بلوچ تہنا عکسانی تہا گریوگانی تہا زندگیں و لوٹی کہ منی سیاست ہم ہمے وڑ بہ بی کہ تہنا گریوگ بہ بی۔ و دنیا ہر روچ تئی گریوگ ءِ سرا گرے، دومی روچ ءَ عادت کن، سیمی روچ ءَ گوشاں بند کن، گوشی ایز یوزولی چیزے ہم روچ بیگ ءَ۔ پمشکا اے انی کہ اے چک کجا چی آیگا ایں، اے آیگا ایں، اے غنیمت اے و اے اسٹرانگ ایویڈنس ءَ کہ اے چکانی بروک کئیں۔